እሺ እግዚአብሔር ይመስገን ተአገልጋልሲ ርሱ ገዛ ርሱ ከይወድቕ ክትንቀቃሎ ወይ ድማ ንኻልኦት መዕንቀፍ ኮይኮንካ ክትንቀቃሎ ኣብ ዝብል ሓሳብ እንዲና ንዛረብ ዘለና አገልጋሊ ግን ሲ ካምንታይ ክትንቀቕ ዘለዎ ኢልና እንድሕር ዳ ርሑቕ ከይከድና መጽሓፍ ቅዱስና እንድሕር ዳ ርኢና መጽሓፍ ቅዱስና ብምንታይ ይቐምጦ እንድሕሪና ሓደ ግዜ ብዛዕባ ንዋይ ወይ ድማ ብዛዕባ ገንዘብ ወይ ረብሓታት ዝመስል ነገር ክኸውን ይኽእል ሓደ ግዜ ምስተጻይ ጾታ ዘይድል ርክባት ናብ ዝሙት ዝበጽሐን ዘይበጽሐን ክኸውን ይኽእል ብህቡብነት ብዝተፈላለየ ነገር ብገልጽ ይኽእል ማለት እዩ ብዙሕ ግዜ ግና ሕጂ ንሪኦ ዘለና ወይ ድማ ብዙሕ ግዜ ኣብ ዓለም ከይተረፈ መዛረቢ ዝኸውን ሓደ ግዜ ምስ ገንዘብ ወይ ምስ ንዋይ ዝተሓሓዘ ነገር ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ብዙሓት ናይ ኣምላኽ ሰባት ከምዚ ዓይነት ነገር ንርኢና ከመይ ማለት እዩ ንኣምላኽ ብምግልጋል ጀሚሮም ምናልባት ዘይተናገፍዎ ነገር ወይ ድማ ዝጸንሐ ፍትወታት ምክንያት ቃል ኣምላኽ ከምዚ ይብለና ፍቅሪ ገንዘብ ስር ኩሉ ጥፍኣት ኢሉ ሕጂ እቲ ገንዘብ ኣይኮነን ስር ኩሉ ጥፍኣት ዝኾን ዘሎ እንታይ ደኣ ኣብ ኣላ ሓንቲ ቃል ፍቅሪ እያ ትንዑ ዘለካ ፍቅሪ እዩ ሕጂ ፍቅሪ ከዓ ኩሉ ግዜ ውሽጥኻ ናይ ውሽጥኻ መሃብ ወይ ከዓ ነገራት ናይ ውሽጥኻ ምእታው ዘጣመረ ክልተ ነገር ኣለዎ ማለት እዩ ጎይታ ክዛረብ ከሎ ከም ኢሉ ንገንዘብና ኣምላኽንሲ ክንግዛእ ከም ዘይንኽእል ኣብ ሓደ እዋን ስለዝተዛረበ ማለት እዩ ይሁዳ ካብቶም 12 እንታይ ዝበሃል ዞም ሃዋርያት ወይ ከዓ ደቂ መዛሙርቲ ነይሩ ጎይታ ክመርጾ ከሎሲ ንኣምላኽ ዝኸውን ፍቅሪ ንኣምላኽ ዝኸውን ነገር ኣብ ውሽጡ ከይረኣየ መሪጾ ኢሉ ኣነ ይሓስብኒ ግን ሰይጣን ሓሳብ እትይሉ ካብቲ መባእካ ይሰርቕ ነይሩ ካብቲ ልምድን እቲ ናይ ሰይጣን ሓሳብ እንተዋሃይዱ ወይ ከዓ ምስ ኣብ ሓደ ግዜ ምስ መጸግን ንጎይቱ ሕሊፉ ክሳዕ ዝህብ ዓስቢ ይፈትዩ በልዓም ወዲ ጲዖር ሲ እግዚአብሔር ዝተጠቐመሉ እዩ ነቢይ ወይ ድማ ናይ ኣምላኽ ድምፂ ሰምዕ ዝነበረ እዩ ነይሩ ብውሕዱ ዓስቢ ዓመፃ ፈትዩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ግና ይነግረና ማለት እዩ እንታይ ክብል ደለ ብገንዘብ ዝተሓሓዘ ነገር ብዙሕ ግዜ ንኣገልጋሊ ኣብ ገዛእ ርእሱ ውድቀት የምጻሉ እዚ ከይኣክል ድማ ስም ናይ ጎይታ ከዓ ይጽረፍ ማለት እዩ ብደገ ብዓለም በቲ ዝረአ ማለት እዩ ስለዚ ምስ ገንዘብ ዝተሓሓዘ ነገር ኩሉ ግዜ ሓደ ካብቶም ተነቀፍቲ ነገራት እዮም እሞ ኣገልጋሊ ካብዚ ነገር ዝነጻ ክኸውን ብዝተኻለ መጠን ካብቲ ነገር ትኽርሕቕ ይግብኦ ማለት እዩ ኣገልጋሊ ክንብል ከለና ኩሉ ዓይነት ኣገልጋሊ እንድዩ ስለዚ ኣብቲ ቤተ ክርስቲያን ብዛዕባ ገንዘብ ናይ ገንዘብ ጉዳይ ዝሕዝን ክህሉ ኣገልጋሊ ናይ ግድን እዩ ግን እቲ ብገንዘብ ዝምልከቶ ሰብ ብክልተ ብሰለስተ ብኣርባዕተ ተማእኪሉ እንታይ ዝበሃል ኦዲት እንዳተገብረ ገለ መለኽ ክኸይድ ከሎ እቶም ካልኦት ከዓ ኣብቲ ገንዘብ ዝተሓሓዘ ነገር ብዘይብሎም ክኸይድ ከሎ ግና ጽፈት ይህልዎ ምትሓታትነት ክህሉ ከሎ ከዓኒ ኩሉ ግዜ ነቲ ገንዘብ ዝሕዞን ነቲ ገንዘብ ዝቆጻጸርን ሕሳብ ዝገብርን ጽብጽብን ከዓኒ ብገንዘብ ጥራይ ዘይኮነ ኣብ ዝኾነ ይኹን ነገር ተሓታትነት ክህሉ ከሎ እቲ ሰውን ምልካውነት ንኸይፍትኖ ወይ ድማ ካልእ ነገራት ረብሓ ንኸይፍትኖ ኣብቲ ጉዳይት እውን በይኑ በቃ ንሱ ገባር ንሱ ሓዳጊ ንሱ ኩሉ ነገር ዝገብር ስለ ዝኸውን ጌጋታቱ ብቐሊል ክርአኽ ስለ ዘይኽእል ሓደ ግዜ ጸላኢ ቀሊል ሓሳብ ዝመስል ከሎ ግን ንዑ ግን ናብ ብዙሕ ጥፍኣት ዝወስዶ ነገር ክቦ ይኽእል ማለት እዩ ስለዚ ተሓታትነት ንዓኻ ይጠቕመካ ኩላይ ማለት እዩ ነቲ ዝሓትት ጥራይ ይኮነ ንዓላ ንዓኻውን ነቲ ዝሕተት ዘለዎን ይጠቕሞ ማለት እዩ ስለዚ ብዙሕ ግዜ ኣገልገልትና ብፍላይ ኣብ በቓልን ብምስትምሃርን ብጉስነትን ዘገልግሉ ሰባት ብዙሕ ግዜ ጽቡቕ ነገር ኣብ ናይ ገንዘብ ነገር ኣይኣትውን እዮም ምናልባት ከም ነገራት ክህሉ እንተሎ ድማ ከኣቱ ጽቡቕ ኣይኮነን ብዙሓት ንጹሃት ክኾኑ ይኽእሉ እዮም ግን ኩሉ ግዜ ምፍታን ክህሉ ይኽእል ምፍታን ጥራይ ዘይኮነ ከዓ ብደገውን መዛረቢ ክኾን ይኽእል ማለት እዩ ስለዚ ገንዘብ ኩሉ ግዜ መቸም የዛረብ ብዛዕባ ዝኾነ ነገር ክትዛረብ ከለኻ ድሓን ኮይኑ ሰብ ጸኒሑ ገንዘብ ክልዓል ከሎ ኩሉ ግዜ ሰብ ገንዘብ ብዛዕባ ገንዘብ ናበይ ኣቱ ገንዘብ ናበይ ኸይድ ገንዘብ እንታይ ይግበር ነፍሲ ወከፍ ሰብ ገለ ነገር ኣብቲ ናብርኡ ለውጢ ክገብር ከሎ ካበይ ኣምፂእዎ ኢሉ እዩ ዝሓትት ማለት እዩ እግዚአብሔር ሲ ካብ ሃብታም ኣምላኽ እዩ እንተዝደሊ ነይረስ ኣይምለመንኩኻ ነይረ ወይ ኣይማሓተትኩኻ ነይረ ኢሉ
كلن أراوح باسان أبرخ زلو إنساس ناتين يلو كن مبصع خان እግዚአብሔር هبمو صعب مع الصباح هناك بكايلو سلازي እግዚአብሔር نسب أمس كبلو قلو هاب كبلو قلو سلازي يقولوا زي كونس كيدان كعطو دليل تزمتصخاني مغبي يخون نبيدو مالتي እግዚአብሔር يمسكن سلازي تزمتص كله نغلغالي ناغلغلوتي تاغلغال نحردا ገለጽ ጽቡቅ ነገር ተራይ ንምንታይ ከም ዝኾይኑ ኢልና ንሐስብ ቁና ኣይኮነን ታገልጋል ግና ንኻለ ብደገብ ዘይት ተሓማሚ ንገዛቁስና ፈተና ብዘይ እትወ ነገር ክትቀመሉኻ ቅዱስ ሐሳቢ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ኣነ እንታይ ኩስኸላ ደሊ ካል ጎን ብፍላይ ኣብቲ ዝረአ ኣገልግሎት ዘገልግሉ ኣሕዋት ዝፍትኖም ዘሎ ነገር ድማ እዚ ናይ ህቡብነት ዝበሃል ነገር ወይ ድማ ፌም ዝበሃል ነገር ድማ ሓደ ካብቲ ኣገልገልቲ ኣሸጊሩ ዘሎ ነገር እሞ ክንጥንቀቀሉ ዘለና ንሕናውን ከም ኣገልገልቲ ዝግባአና ነገር ኮይኑ ይስማዓኒ ሕጂ ሰባት ኩሉ ግዜ ከጣውልካ ሰባት ኩሉ ግዜ ሆ ክብልካ ናይ ግድኒ ብጣዕሚ ናይ ግድኒ ሓደ ግዜ እንታይ ገይሮሞ ወላ ንፈልጦት ሄሮዱሲ ምስተዛረበሲ ይብለና ተቃል ዋው ይለሙ እዚሲ ድምጽ አምላኽ ድምጽ አምላኽ እትናቱ ድምጽሲ ንዝኔ አምላኽ ድምጽ ኾና አለዎ ኢሎም እቶም ሰባት ሰዓት እንደ ከም ተዛረቡ ንርኢ ሕጂ ልክ እዚ ናብ መንፈሳዊ ዓለም ብቀጥታ ወላ ከተሓዞም ንኽእል ተዘይኮና ግን ድምጾም ዝቡኻ ብናትካ አገልግሎት ድምጾም ደስ ዝቡኻ ሲ ብዙሓት እዮም ዋው ዝብሉኻስ ብዙሓት እዮም ደጣቁልካስ ብዙሓት እዮም እቲ ዝገብሮ ዘለኻ እዚ ገላ ዓይነት እዮም ዝብሉኻሲ ብዙሓት እዮም ናባት ገሊኦም ካብ ቁኑዕ ዝኾነ ካብቲ ኣገልግሎትካ ምጽባቕ ዝተበገሰ ክኾኑ ይኽእሉ ገሊኦም ድማ ኣይንፈልጦም ኢና ናባት ኮነ ኢሉ ንመውጣና ሰይጣን ዝለኣኸሙን ክኾኑ ይኽእሉ እዮም ብክልቲኡ መገዲ እዮም ሕጂ ኣብዚ እዋን እዚ እምበኣረይ እዚ ህቡብ ምስ ኮንካ ሰባት መሰጣውልካ ሰባት ማ ድምጾም መሰስምዑኻ كما قلتي ناي قبر ملس نايز قدايزي نايزي ناي سبعة دمسسي انتي ناتكا قبر ملسي أبو يدلو تي نتبي يسوس كريستوس حدا جزي انتي قالوا أبيت مقدس نتي إلى نقطة سبعة مسحوي أبت تحت انت أرينا من البعض يتقالوا تنببنا يوم صبوا كينو يسمع عني أب ماتيوس 10 تخلته قال لنا وكيقولوا دما أحميمو أززم يبلنا اتزغبرو تأمرات ويدما اتزغبرو ميراكل واو زبلهم ينيرو بقى زدنهم ينيرو ግን ኢየሱስ ክርስቶስ አይልዎም ንኻልእ ኸይነግሩ ኣሕሚሙ ይብለና ኣሕሚሙ እቲ ድምፆም ሆዝ ብሎ እቲ ዘጣዕዎ ዘለው እቲ ክሳይ ዝገብሮ ዘሎስ ኣሕሚሙ ነገሮም ምስፈልና ልክ እታ ብዛዕባኡ ተነበያ ኢሳያስ ናው ይመልስዎም ኢሳያስ 42 ናባይ ምስዮ እቲ ኣነ ዝፈትዎ ባርያይ ወይ ድማ እቲ ሕሩየ ኢሉ ብዛዕባኡ ክዛረብ ከሎ ኢሳያስ ልክ ዓኮት ምዋር እንታይ ኢሉ اتبلغ إسياس اتباهلك فتسم كم زبل إنه زحرخ وقلياي نفسي سمرته فتاوي أبو منفسي كهدري نسود ما نزاب فتحيكو تقلومي أيك كراخرني أيك تشدرني أب أدبا يقول حد أقوى دمسو أيك سمعني له هو أيك بلنيو منفس اللو منفس أملاك حضور اللي له منفس أملاك تعيو خعي منفس أملاك يخسرح دفوس كفوسي تتنبيت كل خون تي مترقم أوقاتك كله خل ترى منفس قدس سرح أكتيفيتي خليه جن بود زمت نجار جن بتي منفس نجار السون هيجزيابير نجار السون خبر هيجزيابير ده هاي بايري سلزبون نعون تاي كسمرو ترايو اتناتو علامة عنبر دمسو انتهي كبرني أي كسم معني بطعمي أتغير من الفعل دمسو أيك سمعني أيك تقدرني هو أيك مني وتي منافع أيك نفعني جن أتي نسود سومرو باريز بلو ناتو فعاد يقولوا جن فعاد أبوخ في الصنطاي دلوا جن السيت علامو السيت مشينو السيت تلوخو بودما نجزي أبي راخبيرو كحلف دبل يسوع كريستوس كزارب كلنا نرمو أتي هبوب الناس بحال نجار بتعمي
بتعمي كابيسوس كرسوس كل مهارو يقبعنا تفهم تبع النجار تهوب إن تبع النجار أبزنا الزمن ذا أقول بفلاي مس مزمور زتحاسب بفلاي مسوت إخا تقبل أقول كندو قلنا قرب إن أبدا سكف نجار حس نري نو أنا كم زخاي خمي جر أو كم زخوف بريلهم سبعة استخاطر أقسم عقلها بتعمي تقرب بقى تأورام أمتي تأرميت ويد ما تقله تزيكينه خالد وأنا كو كستئ أنا كو خمزي نزلتي أنا كو خمزي الكا زجبر أقل قلوت بتعمي أبزمنا كنت نقول زجبنا نجاريمو زابير كاب كمزي يصورنا زي بحريناي أقل قالي بحري عندنا نهرم دلنا نتنكف دلنا عزيو عب نجارين نحنا بحري كميل لو خنبل زين دي تقصن دلنا نحنا خين ورد أنا خي ورد سل رأسيك حسب نخلو تعنك فهاد كيكون سل رأسيك حسب زود قلنا جنزب بجنزب سي أمون دي كسع خندي جنزب يخاطر أمون تخون عبته كسع $10 أمون تخون 10 شح مسبسات الباخة من قلت غيرات خنا بخا خلوسي 100 شح عند البنخاء مش عارف بعلو أبقل وانا له زي أمون خنا له درجة من لبنا خف التشتل زي اللي ما توصل لها بزعبة أبقل نجر مسترحكة يكوتي تي سمكة العل قبل كله بقى كيس رحكة منك خبرك مسترحكة جنا أنا زي تكم باريا خطبل بالعمي بقدر مني باولوس أب قدام أب برهرات معرف 10 انتهي جرو حدا كابكر سدي وجه جميرو أقارو زموت سبعي كم زين براي حد تميتو كحوي أمنته مزري دوبل إلو حسابهم من حكي دوبل إلو بحنسب تطويل تهزبي كل يريله مصر أيو شعوب تهزبي أولو زجبرو مصر أي دم صم عوابيلهم بزلوا ليك أونيا أما لقتي بار آيا سب نابانا وريدو مالو أما لقتي يوم زيوم إيرام شعوب تكبر كايد سمعك نبرنباس ديابلو نبقاولوس دما مرح زرواس لازم نبره هيرميس بلو يوم سي أمالختهم سبلوهم كهنة أمن تركة ما زنبر مقدس ديادما أبو عرن أخذ ليلات عمبابان نبتدق أمسيو مس توم هزبي سبكويم كسو علون دلي جناخب أولوسن برناباسن توم حوارات إذا مسمعوا كداون توم كدلو ناج أدلو خأنا توم هزبو كويه نابلو أتم سبات نمنتهايز النجار تجاورو نحنا دما كما خاتكم زفترتنا سبئنا كابز خنتو نجار نايتي سماين مدرن بحرن أباتاتهم زلوا كلهم زفتره يا أملاخ كتملسوا نبصركم لعلي دبت أحكي له جيس أنا زيت أكم كما هم سبي مبال كغير حدا جيس سيبل نقرأ بنديا دلدل كتساجر دليا يوم هجي كتساجر دليا كن فريحته تقول قاعد مثل كرات دلو دلدليو لحرنته حرمز مسيوسك ساجر كمسوي حرمز قبل عليه هذا خديب كساجر يا انت هاي تغبدني نعيله قبل عليه دايبا تكيل كلا فرق تبزح كلا تي دلدل كنقاصاس جميرو فرق لبا فرحلو فرق لبا كنت حوي سايب تبزح مالتي لك عم السجر زل الى وريداس انا غنيقنا يوم بر الى ما سيريسلي يلان كو اب تخبدت سي فتصيما مالت فتصيما خبال كله فتصيما يلان غنا انا غنيقنا يخبل لي خدي سب كندا يحزنيكم أنا غنيق أيو ختبل إجزاير بعلي قبره بمنفسي قبره حدا خبتنا كريستيان بهالنا أجر قال بهرين نبلو زل الناس تحت يلوس نجزاير عمله خبر ذبي